القديم، خليج ما قبل النفط القديم والانتصارات القديمة. الان ما في تغير. خليجي قبل النفط بالمناسبة. الان تغير. ترى احنا علمناكم الكره على فكرة، يعني اذا بتتكلم بالتهكم زين، خلينا نكملها تهكم. احنا علمناكم شلون تلعبون كره.